آباد رہویں۔ میرے بادشاہ فرمایا، عالیہ، میری دھی، خطبہ اوکھا ہے، سجدہ سوکھا ہے؟ آہدی ہے، بابا میرا وعدہ ہویا، تہاݙا خطبہ شام وچ میں پڑھساں، لیکن میرے نال ہی وعدہ کرو، جݙاں میں تہاݙا خطبہ پڑھساں، میرا خطبہ سݨݨ آسو سہی۔ میرے امام فرمائے، وعدہ ہویا، میں اکلا نہ آساں، نانا محمد ہی آسی آ۔ ہݨ میرے امام حسین دے پاسے ݙٹھے، حسین، او میرا سوہݨا ٻچڑا، بھیݨ دی ڳل سݨی ہے؟ حسین، میکوں ݙسا، میرا سجدہ کیویں ݙیسیں؟ رنے میرا امام تے جواب ݙتے، تلے خنجر دے پتر دا توں سجدہ آ ݙیکھیں۔ بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا، فرمیندن، تلے خنجر توں سجدہ آ ݙیکھیں، تلے خنجر توں سجدہ آ ݙیکھیں، تے در خیام توں دھیاں دا حوصلہ ݙیکھیں۔ تیری نوکری، تیرا پرسہ سائیں قبول فرماون۔ بھائی جان، چونکہ 40 ہجری آئی، میرے بادشاہ امیر کوں ضرب لڳی۔ ایویں چھوٹا سن ہئی تیرے تے میرے پیر سجاد دا۔ مولا سجاد کوں میرے بادشاہ حسین نے چا کے علی شہنشاہ دے سینے تے سمائے۔ رنے میرا امام تے فرمیندے پئین، حسین، او میرا سوہݨا ٻچڑا، میکوں ݙسا، سجاد کوں میرے سینے تے کیوں سمائے؟ رنے میرا امام تے جواب ݙتے، ٻئے ساراں کس نہ ہے کربل ایہو مہاری ہے۔ بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا، فرمیندن، ٻئے ساراں کس ایہو مہاری، ٻئے ساراں کس نہ ہے کربل ایہو مہاری، اسے دی آس تے پندھ کرنا درد ماری۔ بس بابا، مک ڳئی مجلس۔ میرے امام دی بھائی جان شہادت ہوئی ہے۔ پتراں نے کفن دے بعد بابے دا جنازہ چائے۔ اڄاں وݙے دروازے تئیں جنازہ نہیں پہنچا، یا کنڈ آلے پاسوں ٻڈھی ہوئی کوک آئی ہے، حسین، ٻاہر تاں میرا پردہ ہے، اگر میکوں بھرا اجازت ݙیو تاں دروازے تئیں میں اپݨے بابے دا جنازہ چا ویندی ہاں۔ عزادارو، کوئی قیامت دا ویلا ہئی، جݙاں سئیݨ وݙے دروازے تئیں آ کے بابے دا جنازہ چوائے، علی بادشاہ دے کفن دے بند کھل ڳئے۔ آواز آئے، عالیہ، بھرا موجود ہن، میکوں ݙسا، بھراواں دے رلے میݙا جنازہ کیوں چوائے؟ رنی میری سئیݨ تے جواب ݙتا، ہے رسم دنیا دی، پیکے کفن پویندے ہن۔ ماتم ہی کریندا، سݨدا وی آ، بی بی آہدی ہے، رسم دنیا کفن پویندے ہن، ہے رسم دنیا دی، پیکے کفن پویندے ہن، تے آپ آ کے جنازے دھیاں دے چیندے ہن، تے آپ آ کے جنازے دھیاں دے چیندے ہن۔ ادھار دھی دا اے شام وچ ونڄے لہا بابا، او بابا میݙا سجاد اکلا ہوسی آ، بابا میں تہاݙا راہ ݙیہدی رہساں، میݙے سجاد نال میݙا جنازہ چواویں۔ مولائے کائنات بابا سید الیاس رضا شاہ صاحب خانسر کے سفر بے خطر فرمائے۔ مولائے کائنات ان کے بیٹے سید جوہر عباس شاہ صاحب کو مزید مکمل شفائے کلی عطا فرمائے۔ 26 مارچ امام بارگاہ سجادیہ برانی بلوچاں میں، یعنی پرسوں، بدھ والے دن مجلس عزا ہے جناب خان نذر عباس خان صاحب کے زیر اہتمام، جس میں جناب سلطان الذاکرین مخدوم بابا سید ضرغام عباس بخاری صاحب، حاجی زوار بشیر حسین سالک صاحب، جناب